Alors, monsieur, on va continuer les applications sur la mole ion. La dernière fois, on a arrivé à cette application 4. On a demandé de calculer la masse de chlorure de zinc qui contient 7,2 fois 10 exposant 22 ions chlorure. Alors, puisqu'on a le nombre des ions chlorure, on dit que chaque ZnCl2 contient 2 Cl-. Alors, le nombre de ZnCl2 contient 7,2 fois 10 exposant 22 Cl-. Pour trouver X, c'est le nombre d'unités de ZnCl2. On trouve X. C'est quoi unité? Maintenant, qu'est-ce qu'on demande de trouver la masse? Donc, M sur masse molaire égale X sur Na. Ce qui implique M de ZnCl2 égale directement le X, c'est 3,6 fois 10 exposant 22 fois la masse de chlorure de zinc. Alors, monsieur, le chlore, c'est 35,5. Pour le zinc, la masse molaire, c'est égal à combien? C'est 65 sur Na, on a 6 fois 10 exposant 23. Réponse. يلا شباب صبايا بتعطونا réponse. 3,9. Donc c'est 3,6 fois 65 est égal, divisé 6 est égal, c'est 3,9, très bien. Donc c'est 3,9 quoi grammes. Ça va? استاذ لعبة المول والكالكول للمول خلص، يعني أنا بطمن بالي إنه الكل بيقدر يعمل كالكول للنومبر دو مول، للماس، للنومبر دو موليكول، نومبر داتوم، النومبر دونيتي، النومبر للانيون، النومبر للكاتيون. ماشي الحال فيهم يا استاذ؟ Oui. Très bien. Oui. Yeah. Calculer la masse de CuCl2 qui contient le même nombre de ions chlorure que dans 3 moles de chlorure d'aluminium. هات لنشوف. خذوا 2 minutes استاذ فكروا فيها. Alors, on demande de trouver la masse de CuCl2. وعم بيقلنا الX للCl- dans CuCl2 égale الX للCl- اللي موجودين بالAl Cl3. اوكي، والنمبر دو مول للAl Cl3 égale 3 مول. فإذا أستاذ d'où il faut commencer؟ من وين بدنا نبلش؟ وي اسمع. أول شيء بنطلع نبغة أتوم تاعت ال CL3. Nombre d'atomes, nombre d'unités. C'est nombre d'unités. Oui, je sais. Yalla. Donc, N de égale Al Cl3 est égal, oui, Yasma? X sur N nombre d'Avogadro. X égale N fois nombre d'Avogadro. C'est 3 fois 6 fois 10 exposant 23 est égal 1,8 fois 10.
24 quoi? unité. D'après, qu'est-ce qu'il faut trouver? هلا بدنا نلاقي الماس دو سي يو سي ال 2 Non. بنطلع أول شي المقولة شو شو الريلاسيون بين ال ALCL3 la CuCl2 وي الunité هنا إيجال تعالت ال 3 مول دو ال 3 إيجال على ال إكس تعالت CL نو استاذ ما CuSL2 ما في اشتغل هيك لازم انا اجيب الاكس للسي ال موا بالا ال سي ال 3 انت جبت الاكس يونيتي يعني هيدي الاكس هي للا ال سي ال 3 وي هلا بالاول قبل ما نروح نشتغل لازم نجيب الاكس للسي ال موا دون ال سي ال 3 وي فاذا qu'est-ce qu'il faut écrire ok ben un unité de AlCl3 on a 3 ions de Cl moins Très bien, 3 c'est L moins. Alors, si on a 1,8 fois 10 exposant 24 unités de AlCl3 correspond à XCl moins. Donc, XCl moins est égal à 3 fois 1,8 fois 10 exposant combien 24 fois 3, c'est 5,4 fois 10 exposant 24 fois 10 exposant 24 quoi unité Oh, non, c'est anion. anion Oui. D'après بعد ما جبنا النمبر d'anions هلا بنقول الاكس دو سي ال موان شو بنرسم الخط بيختفي اكس دو سي ال موان de CuCl2 égale x de Cl moins de AlCl3 شو هيك قلنا يا استاذ بالضمه Oui. égale à combien 5,4 5,4 fois 10 exposant 24. ensuite ok إذا une unité de C برافو يعني لازم نجيب الاكس للسي يو سي ال 2 برافو يا اسماء دونك هلا une unité de CuCl2 contient 2 Cl-. X unité de CuCl2 donne 5,4 fois إذن 10 X unité de CuCl2 correspond à 5,4 fois 10 exposant 24 anions. Alors, X de CuCl2 égale directement, c'est 5,4 fois 10 au sens 24 sur 2 égale à 2,7 fois 10 exposant 24 unités. معنى l'unité, هلا الام égale directement x fois masse molaire sur Na égale c'est 2,7 fois 10 exposant 24 fois 71 le CU هي 64 يعني 64 لحظة استاذ انا هون احسن ما اكون انا هون عامل شيء غلط بس رجاء هلا انتبهت لها شباب صبايا بالابليكاسيون 4 هي زد ان سي ال 2 يعني هي 65 بلس 71 اوكي بدنا نجيب الماس مولار مش بس للزد ان هي للزد ان سي ال 2 D'accord. ظبطوا الكالكول بس Huit virgule 8,16 يعني 8,16 جرام ظبطناها كلنا استاذ Oui. Oui. Oui.
فإذا هون CU 64 و 71, donc c'est 135 sur nombre d'Avogadro 6 fois 10 exposant 23. Il y a la réponse. Réponse 607,5. قد 607,5. 607,5 جرام. أنا أخذت الريبونس اللي أعطيتني إياه يا أستاذ. بدكم أنا بتأكد منها. 2,7 fois 1,35 égale divisé 6 est égal fois, oui, 607,5. ماشي. حدا عنده سؤال أستاذ على الكالكول بالمول إيون؟ طيب بنروح هلا si on a un mélange. بنروح على exercice 1. خلصتوا نقل؟ Non. اوكي يلا كفوا نقل استاذ. شو هيدا؟ يلا بشوف مين بس عندي غياب. محمد عطية. ماي خبرتني انه عندها بروبليم دو كونكسيون. ماريا فاتت. مين بعد عندي غياب؟ علي عبود. علي عبود. مين بعد؟ بعد في حدا؟ معقول ما بتعرفوا بعضكم استاذ من ناقص؟ فرح يمكن. فرح رعد. اوكي. فرح دائما عم بيكون في عندها بروبليم دو كونكسيون. خلصنا نقل يا استاذ. Moi, oui. يلا بس ليخلصوا الكل. Estase Heidi 5,4 fois 134 وين؟ ou 13,1. 5,4 fois 10 exposant 24 يا محمود. إذا عندنا ماي، عندنا محمد عطية، عندنا علي عبود، وعندنا فرح. يلا. On continue? Oui. محمود ça va? Oui. بس صفر أسأل سؤال. تفضل. فيك بليز تذكرنا كومون كالكولا لما اسمه وقت يكون عنا إيون، لما يكون عندنا ايون إنه هون مثل هون كيف جبنا المسمولار؟ وين بالA CuCl2؟ لا تحت وقت عملنا كالكولا للماس. 135 كيف طلعت؟ وي. ما هي CuCl2. الماس de CuCl2 هي الماس molaire de Cu plus 2 masses molaires de Cl. اوكي انت بتكون عاطينا ايون دوني؟ Oui, donc il y a une masse molaire de CuCl2 عم بكتبها فوق يا أمل. هي masse molaire de Cu plus 2 masse molaire de Cl. ميرسي. يلا on continue.
Exercice 1. Un mélange AM est réalisé en mélangeant 40 grammes d'hydroxyde de potassium, 12 fois 10 exposant 22 unités formulaires d'hydroxyde de magnésium et 0,3 mol d'hydroxyde de calcium. Calculé dans le mélange AM, la masse totale, le pourcentage massique de chaque composé, le nombre de moles total des ions hydroxyde, calculer le nombre de chaque cation. يعني استاذ مثلا بارتي مثل هيدا بده au moins شي 20 minutes كالكول. انتبهنا؟ فكرمال ما نقعد نتحذر المفروض نحن نكون ديجا محضرين كيف نعمل كالكول. خلينا نروح على البارتي 1 pour calculer la masse totale dans ce mélange. 40 grammes d'hydroxyde de potassium, ça va, c'est déjà trouvé. معنا donné. Alors, on a hydroxyde de magnésium. Qu'est-ce qu'on a pour l'hydroxyde de magnésium? On a le nombre d'unités. Alors, partie 1. Hydroxyde de magnésium, c'est Mg OH 2 بس fois. بدي هالسؤال موجود على الكور يعني هو على الكور. Oui. هلا انا استاذ ماني ناسي انه قلت لكم عندكم ريسيتاسيون الايون بس مثل ما بقولوا حاتركهم لنهار الجمعه على رواق بدي سمعهم. هلا اخر حصه بتكونوا تعبانين انتو معلش نهار الجمعه حارجع سمعهم حاطلبهم لبكره تدرسوهم ولنهار الجمعه بنرجع بنسمعهم. واضح؟ وكيف بنعمل الميثود دونتر كروازي اكيد مطلوبه كمان. فاذا الهيدروكسيد دو مغنيسيوم الام جي او اتش 2 معطينا سي 1,2 fois 10 exposant 22 ولا 12 سي 12. مطلوب انا كمان بدي انتبه لكل شيء. يلا طيب فاذا il faut trouver la masse de MgOH2 donc M de MgOH2 égale c'est masse molaire fois X sur Na. Il y a le masse molaire de MgOH2 égale à combien? C'est la masse molaire de Mg plus 2 fois masse molaire de O plus masse molaire de H. Égale à 24 plus 2 16 plus 1, c'est 17 fois 2, 34 plus 24, c'est 58 grammes mol moins 1. Alors, c'est 58 fois le X, c'est 12,10 exposant 22 sur 6 fois 10 exposant combien? 23. Alors, simplifier, c'est 2 fois 58, c'est 116. 116 fois 10 moins 1, c'est 11,6, je pense. C'est vrai? طيب بعمل الكالكول لوحدي. إذا الأرقام خطأ أنتم المسؤولين. هيدروكسيد دو كالسيوم. الآن للهيدروكسيد دو كالسيوم هي CaOH 2 fois. Égale à combien? À 0,3 mol. De même, il faut appliquer la relation N de CaOH2 égale masse sur masse molaire, ce qui implique masse égale N fois le masse molaire de CaOH 2 fois égale 40 plus 2 fois 16 plus 1 égale 34, 74 grammes mol moins 1. 0,3 fois 10 fois 74. 22,2. Yeah. 0,3 fois 74, c'est combien? 22,2 grammes. فإذا استاذ la masse totale égale la masse d'hydroxyde de potassium c'est 40 plus
11,6 plus 22,2 égale à combien? 40, 50, 70, 73,8. صح؟ Oui. اوكي ميرسي أمان. يلا مثل استاذ لما يكون عندي ميلانج دو مولكيول او ميلانج d'atomes نفس الشيء لما يكون عندي ميلانج دو كومبوزي. استاذ رجاء بس نخلص اعطوني خبر لنكفي. بس أنا خلصت. مش أنا أنا كمان. كمان. Moi aussi. أنا كمان. فاسيل او ديفيسيل؟ Non, c'est facile. كتير. برافو عليكم شاطرين. يلا طيب فاذا بدنا نعمل insert لدو باج. يلا. Deuxième partie, c'est calculer le pourcentage massique de chaque composé. Hydroxyde de potassium, c'est KOH. Donc, partie 2. Pourcentage massique de KOH. Ou M de KOH sur M total fois 100 égale 40 sur 73, 0,8. Réponse. « 54,2%. Oui. 54,2%. Yalla. Pourcentage massique de MgOH2 directement. Directement, c'est 11,6 sur 73,8 fois 100. 15,7. Adé? 15,7. Merci. Pourcentage massique de CaOH deux fois égale. C'est 22,2 sur 73,8 fois 100 égale 30. 30,08. 30,08. Oui. يعني اللي فوق في من شيء لكن يعني سي 30 بتطلع على القد. لحظة شوي لا. هون 54,2,54 plus 15,1 إذا 30,1 استاذ يا 45 oui ça va pour moi 0,8 بنعملها 1. Partie 3. Le nombre de moles total des ions hydroxyde. ويلي هلا هيدا شو بده شغل هات لنشوف. مين في يحلوا لهيدا البارتي 3؟ بنرجعكم على الكيستيون يا Monsieur, Oui.
مش هي في بكل وحدة فيها هيدروكسيد، فنحن نعمل بكل كومبوزون قد ايه في آخر شي بنجمعهم مع بعض. بدنا نجيب النومبر دو مول مش النومبر داتوم او النومبر ديون. اوكي. يسمع في اسال مش سؤال إيه؟ هالقد يعني مثل ما بقولوا حبيتي درس الشيمي والكالكول وفهمانيته؟ وي. يا عال يلا تفضلي بسمعك استاذ. ما فينا نلاقي النمبر داتوم تاع شاك هيدروكسيد بالكومبوزي ايونيك، بعدين فينا نحولهم لمول ونجمعهم مع بعض. بيصير ليه ما بده يصير؟ مش انت بدك هيك؟ خلص اذا بدك هيك بنعمل هيك. طيب صح استاذ، بس هلا انا بدي فوت معكم شوي صغيره بتفصيل حنشتغلوا بالشابتر الجاي، بس بحطكم بالجو. اوكي؟ يعني ركزوا معي انا شو بدي اعمل يا استاذ. انا عندي كا او اش. الكا او اش من وين اجت يا استاذ؟ صح؟ طيب وي. فاذا استاذ بدي اسالكم سؤال. انا اذا عندي 3 كا او اش يعني كم كا بلس لازم يكون في عندي؟ 3. كم اش موا؟ 3. 3. فاذا استاذ في انا اشتغل هون على النوبر دو مول. هلا اللي قالته يسمع 100% صح. اللي قالته يسمع هو قالت لي يا استاذ بجيب الاكس للكا بلس، بس جيب الاكس للكا بلس بعمل نومبر دو مول للكا بلس ايجال اكس كا بلس سور نومبر دافوغادرو. مش هيك قلتي لي يسمع؟ وي. سي 100% سي جوست. نحن اللي بتحكيه يسمع ما فينا نقرب سوا. طيب بس هلا خلينا نحكي بهيدي الميثود الثاني. شو بدنا نعمل يا استاذ؟ اذا انا مع النومبر دو مول هون قديش الكوفيسيون؟ وهون مش انتم بتعرفوا تعملوا ايكواسيون اكيليبري؟ مش وي. يعني لما ما يكون في عندنا شيء يعني فاذا استاذ النومبر دو مول للكا او اش سور 1 بدها تساوي النومبر دو مول للكا بلس. اوكي؟ ليش بدها تساوي النومبر دو مول للكا بلس؟ لانه عندي راجل بتقول لي دائما نشتغل على النومبر دو مول. النومبر دو مول لاي رياكتيف او اي برودوي على الكوفيسيون بده يساوي النومبر دو مول لاي رياكتيف او اي برودوي كمان على الكوفيسيون. فاذا شو بيطلع معنا هون؟ الان للكا او اش اتجال ان دو كا بلس بعيد عشان ما حدا ينصدم. استاذ هي الكا او اش من وين تشكلت؟ مش من كا بلس واش وما؟ بدي بس شوف شي. وي نعم. مين عم يحكي؟ تفضل. بس فيك ترجع شوي على الكستيون؟ على الكيستيون تفضل. وي بس. اوكي مش الحال. مش الحال استاذ؟ وي وي. يلا استاذ هون بس اكتب انا يكون معي كومبوزي في اشتغل بهالطريقه. هلا برجع الكومبوزي بفكه بنعمله دو كومبوزيشن بعطي الايون كورسبون له. فشو بقوم بقول؟ الي الحق استعمل النومبر دو مول. حنفهم ليه بالشابتر سويفون. في يقول دائما النومبر دو مول
لأي اسبيس، لأي كومبوزي، لأي رياكتيف، لأي برودوي على الكوفيسيون بده يساوي النمبر دو مول لرياكتيف تاني على 1 بيساوي النمبر دو مول للأو اتش موا على 1. مش كل وحدة كا او اتش بقى تعطيني وحدة ما فيها كا، وحدة كا بلس ووحدة او اتش موا، يعني نفس العدد. فهون دائما مقسوم على الكوفيسيون لكل اسبيس، لكل unité. Alors, c'est suffisant de trouver le nombre de moles de KOH est égal à M sur masse molaire. Le masse c'est 40 sur le masse molaire de KOH. Et le K est 39 plus le 1 c'est 40, c'est 56. Réponse. أستاذ ليه ما ليه مش الآن للكا أو أش مش إدقال أن كا بلس أن للأو أش ما ليش يا استاذ؟ لانه لتتشكل وحده كا او اتش بحاجه لشو؟ كا أو أش كا يعني بلس وحده أو أش كا ما بلس ولا وحده او اتش موا. اذا بتقول الوحده كا او اتش هي هي زائد هي، يعني هون صاروا اثنين. انا عم بحكي كعدد. يعني لما اقول عندي وحده كا او اتش بقول عندي وحده كا بلس وعندي وحده او اتش موا. فاذا كرقم كنومبر هن ايجال. يعني في يقول انا هون 1 mol de KOH correspond à 1 mol de K plus et 1 mol de OH-. مش plus 1 mol de OH-. فهمت انا قصدك انه ليش ما عملت لهم الصم؟ بس ما اذا عملت لهم الصم ببطلوا وحده KOH بصيروا اثنين. قديش الريبونس هون استاذ؟ 0,71 5 sur 7. 71 71 اوكي مول. فاذا استاذ هلا الان هو بده لمين؟ للايون بوزيتيف ولا ايون هيدروكسيد؟ ايون هيدروكسيد. فاذا الان للH en moins égale N de KOH égale 0,71 mol. ليكو الدوزيام مو كيف رح نفهمها اسرع. لما نحكي عن الام جي او اتش دو فوا هي ام جي دو بلس 2 اتش او موان. وي او نو؟ وي نحن الام جي او اتش بنرد الايون الاساسيات اني ام جي دو بلس واش او موان او او اتش موان، مش حنختلف هلا. طيب كم ام جي في عنا؟ وحده ام جي. كم او اتش؟ اثنين، يعني 2 اتش او موان. فاذا شو فينا نكتب يا استاذ؟ انه الان دو ام جي او اتش 2 فوا على 1 بيساوي النمبر دو مول للH en moins sur 2. شو ما يكون انصدمتوا؟ بس في كتير عديدة. مسيو أنا ما فهمت شيء. طيب ولا ولا أنا. اوكي، بتعرفوا شو؟ أنا صراحة بتعرفوا شو؟ ها؟ نعمل وي ستوب لشير بيكون سكرين.